أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك بۇرادەرلىرىمىز، قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇيى ئىلا دېگەن نېمە؟ يەنى ئىسلام دىنىدا، يەنى تالاق قىسمىنىڭكى ئىلا دەيدىغان بىر مەزمۇن بار. بۇ نېمە بولۇ، نېمە دەيمىز؟ يەنى بۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ئىلا دېگەن گەپتىكى ئۆزى بۇ ئەرەبچە گەپ. ئەمدى بۇ ئەرەبچە گەپ بولۇپ، بۇنى شۇ ئاساسەن ئۇيغۇرلاشتۇرغان ۋاقتى ئۆزىدە ئەل ئىلا دەيدۇ، يەنى قەسەم قىلىش دېگەن گەپ. يەنى بۇ قەسەم قىلىش دېگەن نېمە دېگەن گەپ دېسە، بۇ ھېلىقى ئىلانىڭكى ئومۇمىي مەزمۇننىڭكى ئۆزىنى ئۆز ئىچىگە ئېلىپ بولالمايدۇ. شۇڭا بۇنىڭكى ئۆزىنى ئەرەبچە بولغان بولغاندىكىن، ئەرەبچىنى شۇ ئۇيغۇرچىلاشتۇرۇپ، يەنى ئۇيغۇرچىگە شۇ ئەينەن نەقىل قىلىپ، يەنى ئىلا دېگەن نېمە؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ ئىلا دېگەن ئەسلىدە ئەرەبچە گەپ، يەنى. يەنى ئەۋلا يۇلى ئىلائەن فەھۇۋە مۇلىن ۋە زاكە مۇلەن دەيدۇ. يەنى قەسەم قىلىش، يەنى قەسەم قىلدى، قىلىدۇ، قىلماق. يەنى ئەل ئىلا دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بۇ نېمە بۇ؟ قەسەم قىلىش دېگەن گەپ. يەنى ئەرەبلەر شۇنداق دەيدىغان بىر ئادەت بار، ئالەيتۇ ئالا نەپسى ئەللا ئەفئەلە كەزا ۋە كەزا. مەن ئۆزەمگە پالانى ئىشنى قىلماسلىققا، پالان، پالانى ئىشنى قىلماسلىققا مەن ئىلا قىلدىم دەيدۇ. يەنى ئىلا قىلدىم دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، يەنى شۇ ئىشنى قىلماسلىققا مەن ئۆزەمگە قەسەم قىلدىم دېگەن گەپ بولىدۇ. يەنى ھەلىفتۇ ئەلا ئەللا ئەفئەلە كەزا دېگەن گەپ ئەمدى. يەنى ھەلىفتۇ ئەلا ئەللا ئەفئەلە كەزا. يەنى پالانى ئىشنى قىلماسلىققا مەن قەسەم قىلدىم دېگەن گەپ ئەمدى. بۇنىڭكى لۇغەت مەنىسى مانا بۇ، ئەرەبچە بۇنى قەسەم دەپ ئىشلىتىدۇ. مەيلى قانداق قەسەم بولغان بولسا، بىر ئىشنى قىلىمەن ياكى قىلمايمەن دەپ، ئۇنى رەسمىي جەزملەشتۈرۈپ، ئۇنى كۈچلەندۈرۈش ئۈچۈن مانا بۇنى نېمە قىلىدۇ ئەرەبچىدە؟ بۇنى قەسەم قىلىدىغان ئىشى بار. يەنى باشقا مىللەتلەرنىڭكى ئادىتىمۇ بۇ ئىشمۇ بار. يەنى بۇنى ئىلا دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى لۇغەت مەنىسى ئىلا بولغان بولغاندىن كېيىن، يەنى قەسەم قىلىش، يەنى مۇتلەق بىر قەسەمنىڭكى ئۆزىنى ئىلا دەيدىغان بولغاندىن كېيىن، بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى دېگەن بىر ئادەم ئۆزى ئەركەك، ئاقىل، بالىغ ھەم مۇكەللەپ، سەھىھ، مانا، تېنى ساغلام، ئەقىل ھوشى جايىدا بولغان بىر ئادەمنىڭكى ئايالى بولغان بولسا، شۇ ئايالىغا جىنسىي مۇناسىۋەت قىلماسلىق، يېقىنداشلىق قىلماسلىققا قەسەم قىلىش. بۇنى نېمە دەيدۇ شەرئىينىڭكى ئۆزىدە؟ يەنى بۇنى ئىلا. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالى بولغان بولسا، شۇ ئايالىغا 4 ئاي ۋە 4 ئايدىن يۇقىرى، مەسىلەن، 7-8 ئاي، 1 يىل، 2 يىل، 10 يىل، 15 يىل، مۇشۇنداق ئۆزىنىڭكى ھالال ئايالىغا يېقىنداشلىق قىلماسلىق، جىما قىلماسلىق، ۋەتئى قىلماسلىققا مۇشۇنى قىلغان قەسەمنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا، يەنى ئىسلام شەرىئىتىدە بۇنى ئىلا دەيمىز ئەمدى. بۇنى ئىلا دېگەن گەپنىڭكى مەنىسىچۇ بۇ. يەنى ئەقىل ھوش جايىدا مۇكەللەپ، بالىغ بولغان مۇشۇ كىشى ئۆزىنىڭكى ئايالى، ئۆزىنىڭكى ئايالى بولماي باشقا بىر ئادەمنى قىلسا ئۇنى ئىلا بولمايدۇ ئەمدى. ئەمدى ئىلا بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ قەسەم مۇتلەق ئەمەس. يەنى 4 ئاي ۋە 4 ئايدىن يۇقىرى. بەزى ئالىملارنىڭكى دېيىشىچە، 4 ئايدىن يۇقىرىچۇ بولۇشىچۇ كېرەك دەيدۇ. مانا مۇشۇنىڭغا قىلغان قەسەمنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىلا دەيمىز. بۇ شەرئىي مەنىسىدە. ئانداق بولغاندىكىن، بۇ شەرتكە ئاساسەن شۇ ئىلا بولۇشى ئۈچۈن بۇ يەردە بىر قانچە شەرت بار. شۇ شەرت ۋۇجۇدقا كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىلا دېگەن ئىش بۇ يەردە ۋۇجۇدقا چىقىدۇ. ئۇنىڭكى قاۋۇ، بىرىنچىسى، ئۇ ئادەم قەسەم قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن ئاللا ۋە ئاللانىڭكى باشقا سۈپەتلىرى بولغان شۇ سۈپەتنى تىلغا ئېلىپ قەسەمچۇ قىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇ ئىلا بولىدۇ. ئىككىنچىسى، شۇ ئادەمنىڭكى ئۆزى قەسەم قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە يا قىلماسلىق دېگەن ئاش قىلماسلىق بولغان ئىشنىڭكى ئۆزى جەزمەن ۋەتئىنى تەرك ئېتىش. يەنى جىما قىلمايمەن، ساڭا يېقىنداشلىق قىلمايمەن دېگەن ئاساستىكى مۇشۇنداق نېمە بولۇش كېرەك؟ ئاشۇ نەرسە قىلىنغان قەسەم بولۇش كېرەك. ئۈچىنچىدىن، بۇ ئادەمنىڭكى ئەمدى، يەنە ئۈچىنچىدىن، بۇ ئادەمنىڭكى قىلغان قەسىمى 4 ئاي ۋە 4 ئايدىن يۇقىرى بولۇشى كېرەك. ئەمما 4 ئايدىن تۆۋەن، 1 ئاي يا 2 ئاي يا 3 ئاي يا 15 كۈن، 10 كۈن يا ھەپتە دېگەندەك، مەن مۇشۇنىڭغا مەن ساڭا يېقىنداشلىق قىلمايمەن مۇشۇ مۇددەتلەردە دېسە، بۇ ئىلا بولمايدۇ. ئىلا بولۇش ئۈچۈن جەزمەن 4 ئاي ۋە 4 ئايدىن يۇقىرى مەن ساڭا نېمە قىلمايمەن، يېقىنداشلىق قىلمايمەن، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەيمەن، ۋەتئى قىلمايمەن، جىما قىلمايمەن دېسە، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئىلاسى ۋۇجۇدقا چىقىدۇ. ئەمدى بەشىنچىدىن، بەشىنچى شەرت، ئۇ قەسەم قىلغان كىشى، يەنى قەسەم قىلغان ئەر كىشى دېدۇق، ئەر كىشى بالىغ مۇكەللەپ بولۇشى كېرەك دەپ بۇ يەردە يۇقىرىدا تۆت شەرتنى دېدۇق. ئەمدى بەشىنچىسى، قەسەم قىلىنغان كىشىنىڭكى ئۆزى جەزمەن ئۇ ئادەمنىڭكى ئايالى بولۇشى كېرەك. ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا مۇشۇنداق مەن 4 ئاي ۋە ئۇنىڭدىن يۇقىرى ساڭا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەيمەن دەپ ئۆزىنىڭكى ھالال ئايالىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق قەسەم قىلغان بولسا، ئاندىكى بۇ بەش شەرت بىلەن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىلا دېگەن بۇ نەرسىچۇ ۋۇجۇدقىچۇ چىقىدۇ. ئەگەر بۇنداق بولماي تارتىپ قالسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىلا دېگەن گەپ، يەنى قەسەم دېگەن گەپنىڭكى ئۆزى ۋۇجۇدقىچۇ چىقمايدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىلا دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئەسلىدە توغرىچۇ ئەمەس. ئەسلىدە توغرا بولمىغان، خاتا بولغان بىر ئىش. يەنى بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئايالىغا 4 ئاي ۋە ئۇنىڭدىن يۇقىرى يېقىنداشچىلىق قىلمايمەن دەپ قەسەم قىلىشنىڭكى ئۆزى گۇناھى كەبىرە. نېمە ئۈچۈن؟ چۈنكى شۇ ئەر كىشىنىڭكى ئالغان ئايالىنى جىنسىي مۇناسىۋەتتىن، يەنى ئۇ ئايالنىڭكى شەھۋىتىنى قاندۇرۇشى ۋە شەھۋىتىنى رەسمىي ئۇ ئادەم ئادا قىلىپ، يەنى ئەرەبچە تىلنىڭكى ئۆزىدە ئىھسان دەيدۇ، ھەم ئىفاف، يەنى ئىفاف زەۋجىھا دەيدۇ، زەۋجىھى دەيدۇ، يەنى ئۆزىنىڭ ئايالىنى پاكلاش ۋە ئۇنى ئىككىنچى بىر يات بىر ئادەمگە قاراپ قېلىشتىن ئۇنىچۇ ساقلاش، شۇ ساقلاش ئارقىلىق بۇنداق قىلىش بۇ ئەر كىشىنىڭكى گەدىنىگە ۋاجىپ. ئەمدى ئەر كىشى ئايال كىشىنى مەن ئالدىم دېگەندىن كېيىن، شۇ ئالدىم، ئاتىسىنىڭ ئۆيىدىن مېنىڭ ئۆزۈم، ئۆزەمنىڭ ئۆيىگە ئەكەلدىم دېگەن گەپ. ئالدىم دېگەن بولغاندىن كېيىن، ئەكەلدىم دېگەن بولغاندىن كېيىن، بۇنىڭ قاتارىدا يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك بولغاندىن باشقا، ھەم شۇنىڭدەك بۇ ئەر كىشىنىڭكى شۇ ئالغان ئايالىنىڭكى جىنسىي ھەۋىسىنى، شەھۋىتىنى قاندۇرۇشى ھەم بېسىقتۇرۇشى ئۇ ئەرنىڭكى گەدىنىگە مانا نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ۋاجىپچۇ بولىدۇ. ۋاجىپ بولغاندىن كېيىن بۇ ئايالنىڭكى ئەرنىڭكى ئۈستىدىكى ھەققىچۇ بۇ ئەمدى. يەنى مېنىڭكى نەپسىم ئىشتىھا قىلىۋاتىدۇ، تەلەپ قىلىۋاتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مېنىڭ نەپسىمنى قاندۇرۇش سېنىڭ گەدىنىڭدە نېمە؟ پەرز، ۋاجىپ. مېنىڭ ھەققىم بار. سەن شۇ ئىشنىچۇ قىلىشىڭ كېرەك دېگەن ئايالنىڭمۇ ئەرنىڭكى ئۈستىدىكى ھەق-ھوقۇقنىڭ بىرىچۇ بۇ. ئەمدى قوپۇپ ئەمدى ئەر كىشى ئازراق بىر ئىش ۋە ھاكازا ئىشقا نېمە قىلالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەسەم قىلغان بولسا، قەسەم قىلىپ، ۋاللاھى بىللاھى، مەن ساڭىچۇ يېقىنداشچىلىق قىلمايمەن، 4 ئاي ياكى 4 ئايدىن يۇقىرى دەپتۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنداق قەسەم قىلىشنىڭكى ئۆزى تۈپتىن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا بولغان بولىدۇ ئەمدى. يەنى خاتا بولۇپ، خاتا ئىشنى، گۇناھ كەبىرە ئىشنىچۇ قىلغان بولىدۇ. نېمە ئۈچۈن دېسە ئەمدى، بۇ توغرىدا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، للذين يؤلون من نسائهم تربص أربعة أشهر فإن فاءوا فإن الله غفور رحيم وإن عزموا الطلاق فإن الله سميع عليم دېگەن ئايەتنىچۇ، ئايەت مۇنا دەيدۇ ئاللا تائالا. مانا ئۆزىنىڭكى ئاياللىرىغا قەسەم قىلىپ، 4 ئاي ۋە ئۇنىڭدىن يۇقىرى مۇشۇنداق يېقىنداشچىلىقچۇ قىلمايمەن دېگەن مۇشۇنداق ئەر كىشىلەرنىڭكى 4 ئاي ئۆزىنى ساقلاپچۇ تۇرۇش كېرەك. يەنى 4 ئايغىچىلىك مۆھلەت، 4 ئايغىچىلىك، ۋاي، مەن ساڭا يېقىنداشچىلىق قىلمايمەن، ۋاللاھى بىللاھى دەپتۇ. يەنى 4 ئاي دېگەن گەپكە ئاغزى چىقماپتۇ. چىقمىغان بولسا، ئەبەدۇل ئەبەد ئۇنداق ئىش يوق. 1 يىل، 2 يىل، 3، 4 يىل ئۇنى تاشلىۋېتىپ، ئۇنداق قىلىدىغان ئىش بۇ ئەر كىشىنىڭكى ئىشىچۇ ئەمەس. بۇ ئەر كىشىنىڭ ئىشى ئۈستىدە بۇنداق ئىش يوق. ئەڭ يۇقىرى بولغان چاغدا 4 ئاي. بۇ قەسەمنى 4 ئايچۇ يۈرگۈزەلەيسىز. 4 ئايدىن كېيىن ئەگەر دەيدۇ ئەمدى، قايتقان بولسا بۇ ئەر، ۋاي، مەن ساڭا يېقىنداشلىق قىلمايمەن دەپ، 4 ئاي توشقان قەدەر، توشقۇچىلىق بۇ ئادەم شۇ چاغنىڭ ئۆزىدە قايتىپتۇ بۇ قەسىمىدىن، ۋاي، بۇ خاتا بولۇپ كەپتىمەن ئەمدى دەپ، قايتىپ بۇ ئايالغا مەن جىنسىي مۇناسىۋەت قىلمايمەن دېگەن بولغاندىن كېيىن، جىنسىي مۇناسىۋەت قىپتۇ ئەمدى، ئۆزىنىڭ خاتالىققا نېمە قىلىپ، بۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قىلغان شۇ قەسىمگە ئاساسەن خاتا ئىش قىلىپ قالغاندىن كېيىن، ئاشۇنداق قىلغان بولسا، جەزمەن ئاللا تائالا شۇ بەندىلەرنىڭكى گۇناھىنى كەچۈرگۈچىدۇر ھەم رەھىمچۇ قىلغۇچىدۇر دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئاللا تائالانىڭكى فإن الله غفور رحيم دەپ غەپۇر بۇ يەردە سۈپىتىنى كەلتۈرۈشتىكى ئاشۇ سەۋەبنىڭكى مانا بىرى، ئاشۇنداق قەسەم قىلىشنىڭكى ئۆزى گۇناھ كەبىرە. گۇناھ كەبىرە بولغاندىن كېيىن ئۇنىچۇ قايتىپ كەلدى ئەمدى. قايتىپ ئەمدى بۇ 4 ئاي توشقۇچىلىك بۇ ئادەم دەرھال ئايالغا يېقىنداشچىلىق قىلىپ، جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزدى. بۇنىڭ بىلەن قىلىپ سالغان گۇناھ ئاشۇنداق بولغان بولسا، ئاللا بۇنى نېمە قىلىدۇ؟ كەچۈرىدۇ. ئەمدى ئۇ قەسەم بولغاندىن كېيىن، قەسەمنى بۇزغان بولدى. ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم قەسەمنى بۇزغانلىق كاپپارەتچۇ بېرىدۇ. بۇ ئايەتنىڭكى ئاخىرىدا يەنە، وإن عزموا الطلاق فإن الله سميع عليم. ئەگەر شۇ ئەر 4 ئايدىن كېيىن، ئۇ ئادەم تالاق قىلىشنى رەسمىي كەسكىن ئىرادە قىلىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر بۇ ئادەمنىڭكى سۆزىنى. ھەم نېمە ئۈچۈن ئۇ ئادەم ئۇنداق قىلدى، بۇنى ئاللا تائالا ئۇ كىشىنىڭكى ئىچكى ۋە تاشقى سىرىنىڭ ھەممىنىچۇ بىلگۈچىدۇر دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئايەتكە ئاساسەن، مانا ئىلا دېگەن نەرسە قۇرئانى كەرىمدىچۇ بار. قۇرئانى كەرىمدە بار. ئانداق بولغاندىن كېيىن قۇرئانى كەرىمدىكى مۇشۇ ئايەتكە ئاساسەن، مانا ئىلا مۇشۇنداق قەسەم قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ قەسەمنى دەرھال بۇزۇپ، ئۇ ئايالغىچۇ يېنىپچۇ كېلىش كېرەك، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش ئارقىلىقچۇ قىلىش كېرەك. قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى بۇ چاغنىڭ ئۆزىدە ئىلا بۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ تۈگەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر نېمە ئۈچۈن بۇ ئىلانىڭكى مۇشۇنداق قەسەم قىلغان بولسا، قەسەمنىڭكى ۋاپاسىنىڭكى ئەر كىشىنىڭكى ئەڭ يۇقىرىسى 4 ئاي بولىدۇ. بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ دېسە، بىز ئاۋاياتى دېگەندەك، ئەرنىڭكى ئۆزىنىڭكى ئايالىنى ئىپپەت ھەم تەھسىن قىلىشى ۋاجىپ. ۋاجىپ. ھەم بۇ ئايالنىڭكى ئۆزى ئۇ ئەر كىشىگە نىسبەتەن نېمەت ۋە ئىنئام، ئېھسان ئاللانىڭكى. شۇنىڭدەك ئەمدى ئەرمۇ ئاياللارغا ئاللانىڭكى بەرگەن نېمىتى ھەم ئېھسانى ھەم ئىنئامى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا تۇزكورلۇق قىلىپ، يەنى بۇ ئاللا تائالا مۇشۇنداق ئاياللارنى بېرىپ، مۇشۇنداق ئۆزىڭىزنى نەسلى قالدۇرىسىز ۋە ئۇنىڭدا باشقا ئىشلىرىڭىزنى قىلىدۇ، سىزنىڭ بالىلىرىڭىزنى باقىدۇ ۋە ھاكازا قىلىدۇ دەيدىغان ئىشنى ئاشۇنداق لەززەت، شەھۋەت، ھە، بىر نەرسە كېرەك، ھەممىنى مۇشۇنىڭ ئارقىلىق قىلىسىز دەپ ئاشۇنداق قىلىپ بەرسە، بۇ ئادەم بۇنىڭغا تۇزكورلۇق قىلىپ، مەن ساڭا يېقىنداشچىلىق قىلمايمەن، مەن ساڭىچۇ ئۇ ئىشنى قىلمايمەن، ھەرگىز بۇنى جىما قىلمايمەن دەپ قىلىشنىڭكى ئۆزى بىر ھېسابتا بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ تۇزكورلۇق بولغان بولىدۇ. بۇ تۇزكورلۇقنىڭكى ئۆزى كۇفرانى نېمەت. بۇ كۇپۇر جەمئىيەتنىڭكى بىر قىلىقى ئەمدى. بىر قىلىقى بولغان بولغاندىن كېيىن، بۇنداق بىر زۇلۇم قىلماي، ئەر كىشى ئاياللارنىڭ ئۆزىگە، ئايالىغا، يا ئايال دەپ ئالغاندىن كېيىن شۇنداق ئۆزىنىڭكى ئايالىنىڭكى ھېسسىياتى قوزغالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئايالنى ئىپپەت ھەم ئېھسانچۇ قىلىش كېرەك. شۇ ئادەمنىڭكى گەدىنىگە نېمە ۋاجىپ. ياكى بولمايدۇ، ئۇنداق قىلمىسا دەرھال ئۇ ئايالغا زۇلۇم قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەييارلىنىپ قېتىش كېرەك، قويۇۋېتىش كېرەك. ئەمدى بۇ يا بىر تەرەپتىن مەن بىر ئادەمنىڭكى ئايالىمىكى دېسە، ئايالىچۇ ئەمەس. ئۇ ئايالىدەك مۇئامىلە قىلماي، مانا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ ۋە ھاكازا ئىشنى قىلمايدۇ. ئەمدى بۇ ئايالى ئەمەسمەنمىكى دېسە، ئۇ چاغدا نىكاھسىنىچۇ بەرمەيدۇ. بۇنداق قىلىشتىكى ئۆزى ئايالىغا قىلغان نېمە بۇ؟ زۇلۇم. مانا بۇ زۇلۇمنىڭكى ئۆزى، بۇ زۇلۇمنىڭ ئۆزى يا تالاق قىلىۋاتماي، ياكى ئايالدەك ئايال قىلىپ، مۇنداق بىر ئۆزىنىڭ يەنە ساقلىمىغانلىقىنىڭ ئۆزى چوڭ بىر زۇلۇم بولغاندىكىن، بۇ زۇلۇمنىڭ ئاساسىي مەنبەيى كۇفر جەمئىيەتتە بارلىققا كەلگەن. مانا قۇرئانى كەرىم، مانا چۈشۈش جەريانىدا ۋە ئۇنىڭكى ئالدىنلىرىدا ئەرەبلەرنىڭكى ئادىتى شۇنداقتى. شۇ كىچىككىنە بىر خاپا بولۇپ قالسا ئايالىدىن نېمە بولسا، ۋاللاھى بىللاھى مەن ساڭا يېقىنداشلىق قىلمايمەن دەپ، 1 يىل، 2 يىل ئۇ ئاشۇنداق تاشلىۋاتىدىغان گەپكەندە. تاشلىۋاتقاندىكىن ھەتتا ئۆمۈر بويى، ئۆمۈر بويى تاشلىۋېتىپ ئۇ خوتۇننى يا خوتۇن ئەمەس، يا باشقا بىر ئايال ئەمەس، خوتۇن ئەمەسمىكىن مەن چىقىپ كېتەي دېسە ئۇنى قويمىغان، ئەمما مەن سېنىڭ خوتۇنۇڭ ئوخشايمەن، ئايالىڭ ئوخشايمەن دەپ نېمە قىلسا ئايالىدەك ئۇ ئىشلارنى شۇ ئۆتكەزمىگەن. شۇنىڭ بىلەن بۇنداق زۇلۇم قىلىش ئۆزى مانا بۇ جەمئىيەت، يەنى كۇفر جەمئىيىتىدە ئەۋج ئېلىپ كەتكەن. ئەۋج ئېلىپ كەتكەندىن كېيىن ئاياللارنىڭكى ھەق ھوقۇقىنى قوغداش يۈزىسىدىن ئاللا تائالا مانا ئىلا دېگەن بۇ ھۆكۈمنى چۈشۈرۈپ، مانا ئۇ يۇقىرىدا بىز ئوقۇغان ئاش ئايەتتە بۇنىڭكى، يەنى ئىلانىڭكى ئەڭ يۇقىرىسى، سىز ئەگەر قەسەم قىلغىڭىز كېلىپ كەتسە، ئاش ئىشنى تەرك ئېتىمەن دېسەڭ، ئەڭ يۇقىرىسى، ئەڭ چېكى 4 ئاي. 4 ئايدىن يۇقىرى قىلسىڭىز، يا يېنىپ كېلىسىز، ياكى بولمايدۇ تالاق خېتىنىچۇ بېرىۋاتىسىز. يا ئۇ خوتۇن ئەمەس، يا باشقا بىرچۇ ئايالچۇ ئەمەس. بۇنداق قىلىش ئارقىلىق ئاياللارغا زۇلۇم قىلىشنىڭكى ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس دېگەنلىك ئۈچۈن، شۇڭا ئىسلام دىن بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەيمەن، جىما قىلمايمەن دەپ ئاشۇنداق قەسەم قىلسا، بۇنىڭ ئەڭ چېكى مۇددىتى 4 ئاي. 4 ئايدىن كېيىن يا قويۇۋېتىسىز، ياچۇ يېنىپ كېلىپ، ئۆزىنىڭكى ئەر-ئاياللىق ئىشىنى چىقىپ، ھاياتىڭىزنى داۋاملاشتۇرىسىز، دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە 4 ئاي دەپ ئىسلام دىن بۇ يەردە نېمە قىلغان، ئۇنى بەكىتكەن. بۇ توغرۇلۇق مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى بىر سۆزى بار. ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ. مانا شۇ مۇددەتتىن كېيىن، يەنى 4 ئايدىن كېيىن ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئايالىنى يا مەرۇپ بىلەن، يەنى ئايال ئايالدەك قىلىپ تۇتۇش كېرەك، ياكى بولمايدۇ، ئۇ ئايالنىڭكى ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىنى نېمە قىلىۋېتىش كېرەك؟ قويۇۋېتىش كېرەك. مانا مۇشۇ ئىككى ئىشنىڭ بىرسى نېمە؟ ھالال. ئەگەر ئۇنداق قىلماي، ئۇ ئايالنىڭكى ئۆزى قەسەم قىلىپ، خوتۇندەك قىلماي، ئۇنى تاشلىۋېتىپ، يەنىكى جىنسىي ھەۋەس نېمىسىنى قىلماي، جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمەي، ھە، مۇشتاققا دەپ، ئۆزىنىڭ يا ئىككى يا يەنە بىر ئايالى مۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ ھارام، دەيدۇ ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ 4 ئاي 10 كۈنگىچىلىك قىلساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ يەنى بۇ شەرئىي تەرەپتىن بۇ رۇخسەت قىلىندى. ئەمما بۇنداق قىلىشنىڭكى ئۆزىمۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرا ئەمەس. يەنى 4 ئايغىچە تاشلىۋېتىپ، ئۇنى ھېچقانداق بىر نەرسە قىلماي قىلىۋېتىشنىڭ ئۆزى تۈپتىن خاتا. ئەڭ چەك بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە 4 ئاي قىلالايسىز، ئۇنىڭدىن باشقا يا يېنىپ كېلىسىز، ياچۇ قويۇۋېتىسىز، دەيدۇ. مانا بۇنىڭدا 4 ئاي، مانا قىلىشنىڭكى ھۆكمى مېنىچۇ بۇ. ئەمدى ئىلا. ئىلانىڭكى ئالدىقى، مانا، نېمىمىزدە قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىلادىن ئىبارەت بولغان بۇ قەسەم ۋۇجۇدقا كېلىدۇ؟ مانا بەش شەرتنىڭكى ئۆزىنى ئۈستىگە نېمە قىلدۇق؟ قىلدۇق. ئەمدى بىر ئادەم ئۆزى مانا ئىلا قىپتۇ. يەنى ئۆزىنىڭكى ئايالىغا ئىلا قىلغاندىن كېيىن ئۇ ئادەم شۇ 4 ئاي توشقۇچىلىك، 4 ئاي توشقۇچىلىك ئۇ ئادەم قەسىمىنى، مانا ئۆزىنىڭكى ئايالى بىلەن مۇشۇنداق يېقىنداشچىلىق قىلسا، ئىش تۈگىدى، قەسەم بۇزۇلدى ئەمدى. ئەگەر ئۇ ئادەم 4 ئايدىن كېيىنمۇ نېمە قىلماپتۇ؟ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەپتۇ، يەنى يەنە كەلمەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ دېسە، بۇنىڭدا شۇنداق بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىغا ئاشۇنداق قەسەم قىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا 4 ئايغىچىلىك يېنىپ كېلىۋالسا كېلىۋالدى. 4 ئاي شۇنداقلا توشۇپ ئۆتۈپ كەتتى، توشۇپلا كەتكەندىن كېيىن، بەزى ئۆلىمالار، يەنى ھەنىفىي مەزھەپتە تەبىئىي، ئۇ ئادەم مەن تالاق قىلدىم دەپ ئاغزىدىن چىقمىسىمۇ، چىقمىغان 4 ئاي كۈنىگە توشقان مىنۇت سېكۇنتتىن شۇنداقلا توشتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئايال ئۇ ئادەمدىن تالاقى بايىن بولۇپ كېتىدۇ دەيدۇ. يەنى تالاقى بايىن بولۇپ كېتىدۇكى، ئۇ ئايال ئۇ ئادەمنىڭكى نىكاسىدىن، يەنى ئومۇميۈزلۈك چىقىپ كېتىدۇ ئەمدى. چىقىپ كېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالى بىلەن، ۋاي بولماپتۇ، مەن يېنىشىۋالاي دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تالاقى بايىن بولغان بولغاندىكىن، ئۇ چاغدا قايتىدىن نىكاھ، قايتىدىن مېھىر، قايتىدىن ئاندىن كېيىن نىكاھنىڭكى ئىشلىرىنى قىلىشچۇ كېرەك. مەيلى ئىددىتى توشسۇن، مەيلى ئىددىتىچۇ توشمىسۇن. شۇنىڭ بىلەن بۇ نېمە بولۇپ كېتىدۇ؟ تالاقى ئۆزلۈكىدىن، تالاقى بايىن بولۇپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قازى ياكى بىر ئادەم توختىتىپ، ئۇنىچۇ سەن قەسەم، مەن تالاق قىلىسەن دېمىسىمۇچۇ بولىدۇ دەيدۇ. بەزى ئالىملىرىمىز ياق، شۇ 4 ئاي ئۆتۈپ كەتكەندىن كېيىنمۇ يەنە شۇ ئەرنىڭكى ئۆزىگە تەۋەققۇپقا قاراپ، بۇ ئەر كىشىنىڭكى ئۆزى قازى قەسەم نېمە قىلغۇزۇپ، تالاق قىلغۇزىدۇ. ئاغزىدىن چىقىرىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى تالاق قىلىش دېگەن ئەر كىشىنىڭكى ھەققى بولغاندىكىن، ھوقۇقى بولغاندىكىن، بۇ ھوقۇقنىڭكى ئۆزىنى ئۇ ئەر كىشى ئاغزىدىن چىقىرىش كېرەك دەيدۇ. ئەمدى بۇ بىر ئاز سانلىق ئۆلىمالارنىڭكى گېپى. كۆپ سانلىق ئۆلىمالار، يەنى ھەنىفىي مەزھەپ، يەنى بىز، ئەگەر بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىغا ئاشتاق قەسەم قىلىپ قالغان بولسا، قەسەم قىلىپ قالغاندىن كېيىن 4 ئاي ئۆتۈپ كەتكەن مىنۇتتىن باشلاپلا ئۇ ئادەمنىڭكى ئايالى ئۇ ئادەمدىن نىكاھدىن ئاجراپ كېتىدۇ. نىكاھدىن ئاجراپ كېتىدۇ. تالاقى بائىن، يەنى تالاقى رەجئىي ئەمەس. بۇ تالاقى بائىن بولىدۇ. تالاقى بائىن بولغاندىن كېيىن بۇ، ئەگەر ئۇ ئايال بىلەن ئۆي تۇتقۇسى كەلسە، دەرھال 4 ئاي توشقۇچىلىك ئۇ ئادەم قەسىمىنى بۇزۇپ، ئۇ ئايال بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشچۇ كېرەك. بۇ ئاجرىشىشنىڭكى، مانا، تالاق بولۇپ كېتىشنىڭ ھۆكمى، مانا، تالاقى بائىن دەپ بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى قۇرئانى كەرىمدە للذين يؤلون من نسائهم أربعة أشهر فإن فاءوا فإن الله غفور رحيم دېدى. فإن فاءوا، ئەگەر ئۇلار پەي قىلسا، ئۇلار قايتسا دېدى. قايتىش دېگەن نېمە بىلەن بولىدۇ؟ قايتىش دېگەن گەپنىڭكى ئۆزىدە ئەمدى پەي، پائە، يەپىئۇ، يەنى پەي دېگەن قايتتى دېگەن گەپ. ئەگەر شۇ ئەر كىشى شۇ قىلغان قەسىمىدىن قايتىپ كېلىپ، قايتىپ، شۇ قىلغان بولسا، ئاندىن كېيىن ئاللا غاپۇر ھەم رەھىمدۇر دېگەن گەپ. پەي دېگەن نېمە؟ ئەگەر قايتسا دېگەن گەپنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز بۇ پەينىڭ ئۈستىدە ئوخشىمىغان بىر قانچە كۆز قاراش شۇ بولغان. شۇ كۆز قاراشنىڭكى ئىچىدىكى ئەڭ ئاساسلىقى، يەنى پەيئى، ئەگەر ئۇ ئادەم قايتىش، بۇ يەردە مەن جىنسىي مۇناسىۋەت قىلمايدىغان كىشى ۋاللاھى بىللاھى دېگەندىكىن، شۇ ئادەمنىڭكى قايتىشنىڭكى ئۆزى شۇ قىلمايمەن دېگەندىكىن ئۇنى بۇزغاندىكىن قىلىش كېرەك. يەنى بۇ يەردە پەيئىدىن مۇراد جىنسىي مۇناسىۋەت قىلىڭ دەيدۇ ئەمدى. بۇ يەردە يەنى جىما قىلىڭ ئايالىڭىز بىلەن. جىما قىلسىڭىز 4 ئاي توشقۇچىلىك، ئاندىن كېيىن بۇ قەسىمىڭىز بۇ يەردە بۇزۇلىدۇ. گۇناھكار بولغان ئىشتىنچۇ يانىسىز دەيدۇ ئەمدى. ئاندىن بولغاندىن كېيىن پەيئى دېگەن، مانا ئۇ ئادەم ساغلامكەن. ئۇ ئادەم شۇ ئەر ئايال بىر يەرگە كەلسە كېلەلەيدىغان شارائىتتا ئىكەن. ئايال كېسەل ئەمەسكەن، يا ئەر كېسەل ئەمەسكەن، يا ئەرنىڭكى ئۆزى يىراق يەردىچۇ ئەمەسكەن. مانا بۇنداق بىر ھالەتتە ئاشۇنداق قەسەم قىلىپ قالغان بولسا، بۇ ئادەم 4 ئاي توشقۇچە دەرھال شۇ ئايالنى بىر يەرگە كېلىپ، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، ئاندىن كاپپارەت، يەنى قەسەم بۇزۇلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپپارەت بېرىشچۇ كېرەك. ئەگەر بۇ ئادەمنىڭكى ئۆزى كېسەلكەن، يا ئايال كېسەلكەن، ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، يا ئايالى ياكى تۈرمىدە ئىكەن، ياكى يىراق يەردە ئىكەن، بېرىپ كېلىش ئىمكانىچۇ يوق. ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولىدۇ دېسە، مانا ئۇ چاغنىڭ ئۆزى دەرھال بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى تىلى بىلەن، مەن ئۇ ئايالىمغا قايتتىم دېيىۋېلىش كېرەك. قايتتىم دېگەن ئاش گەپنىڭكى ئۆزى، ئەگەر شۇ 4 ئايغىچىلىك ئۇ جىنسىي مۇناسىۋەت قىلىش ئىمكان بولغان بولسا، دەرھال شۇ شارائىت ئىمكان تېپىلغان ھامان شۇ ئىشنى شۇ قىلىۋېتىش كېرەك. قىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە پەيئىچۇ بولىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالارنىڭكى دېگىنى بويىچە پەيئى بولمايدۇ دەيدۇ، بەزىلەر پەيئى، يەنى بولىدۇ، چۈنكى ئاغزىدا ياندىم دېگەن گەپتىكى ئۆزىمۇ مانا بولغان بولىدۇ دەيدۇ. يەنى بۇ يەردە پەيئى دېگەن گەپنىڭ ئۆزى بەزى ئالىملار جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش، يەنە بەزىلەر ئاغزىدا دېيىش، يا ھەرىكەتتە دېيىش، يا قىلىقتا، مۇشۇنداقچە قىلىپ قويۇش دەيدۇ ئەمدى. ئەمدى ساق-سالامەت بولغان كىشى بۇ. مەزۇر بولغان كىشى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاچانلىققا شۇ مەزۇر يوقىغان ھەممە ئادەملەر دەرھال شۇ ئىشنى نېمە قىلىۋېتىش كېرەك؟ قىلىۋېتىشچۇ كېرەك. ئەمدى بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا شۇنداق قەسەم قىپتۇ. بۇ يەردە قەسەمنىڭكى ئۆزى ئىككى خىل. بىرسى مۇۋەققەت، يەنە بىرسى مۇئەببەت دەيدۇ ئەمدى. ئەمدى قەسەمنىڭكى ئۆزىدە، بۇ بىز ئەمدى مۇئمىن، مۇسۇلمان، ئەقىل ھوشىمىز جايىدا بولغان بولغاندىكىن، ما ئاغزىمىزدىن چىققان گەپ ھەر بىر گەپكە ئىگە بولۇش شەكلىدىچۇ قىلىشىمىز كېرەك. ئەقلىمىزنى ئىشلىتىشىمىز كېرەك. شۇڭا بۇ قەسەمنىڭكى ئۆزىمۇ ئىككى خىل بولىدۇ. بىرسى مۇۋەققەت، يەنە بىرسى مۇئەببەت. يەنى مۇۋەققەت دېگىنىمىز ۋاقىتلىق. يەنى ئۇ ئادەم دەپتىكى، يەنى ئىلانىڭكى ئۆزى ئىككى قىسىم، ئىلاھىي مۇۋەققەت، يەنە بىرسى ئىلاھىي مۇئەببەت. ئەمدى بۇ يەردە ئىلاھىي مۇۋەققەت دېگىنىمىز بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا 4 ئاي مەن ساڭا يېقىنداشلىق قىلمايمەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ مۇۋەققەت بولىدۇ. مۇۋەققەت بولغاندىن كېيىن بۇ ئادەم شۇ 4 ئاي توشقۇچىلىك ئۇ ئايالى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قايتقان بولىدۇ. قايتىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە قەسەمنى بۇزغاندىن كېيىن، بۇ قەسەمگە بۇزغانلىقى كاپپارەتچۇ بېرىدۇ. ئەمدى ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ قەسەمنىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ؟ مۇتلەق، يەنى مۇئەببەت شەكلىدە قىپتۇ. ۋاللاھى بىللاھى مەن ساڭا يېقىنداشلىق قىلمايمەن دەپتۇ. ئەبەدەن، مەڭگۈ، داۋاملىق، يا ئۆلگۈچىلىك دېگەن گەپنىچۇ قىلماپتۇ. ئەگەر ئۆلگۈچىلىك، ئەبەدەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ يا ئۇ ئايال شۇنداق، ئۇ ئادەم شۇنداق دەپتۇ. ۋاللاھى بىللاھى ساڭا مەڭگۈ يېقىنداشلىق قىلمايمەن، ئەبەدۇل ئەبەد. مەن ساڭىچۇ يېقىنداشلىق قىلمايمەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم قانداق بولىدۇ؟ 4 ئاي، 4 ئايغىچىلىك ئۇ ئادەم قايتىش كېلىپ قالغان بولسا بىر قايتىدۇ. قايتقاندىن كېيىن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپپارەتچۇ بېرىدۇ ئەمدى. كاپپارەت بېرىش ئارقىلىق بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى قەسىمى بۇنىڭ ئۈچۈن تۈگەيدۇ ئەمدى. ئەمدى ئىلاسى قېلىپ قالىدۇ. ئىلاسى قېلىپ قالدى دېگەندىن كېيىن، يەنە شۇ 4 ئايغىچىلىك شۇ ئىشنى قىلغاندىن كېيىن، يانغاندىن كېيىن يەنە ئاش قەسەم، مەڭگۈ يېقىنلاشقان قىلمايمەن دېگەن يەنە قەسەم كېلىدۇ. قەسەم كېلىپ، ئۇ چاغدا بىر ياندى، بىر تالاق بولدى. يەنە بىر قاتار ياندى، يەنە بىر تالاق بولدى، يەنە بىر قاتار يېنىپ، يەنە قىلىش، شۇنىڭ بىلەن بۇ يەردە تالاقى بايىن بولۇپ، ئۈچ تالاق بولۇپ كېتىدۇ ئەمدى. ئۈچ تالاق بولۇپ كېتىدىغان بولغاندىن كېيىن، بۇ يەردە ئەبەدۇل ئەبەدنى بۇ يەردىچۇ قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئۇ ئايالى بىلەن ئىككىنچى قاتار مانا، ئۈچتىن كېيىن قەتئىي يېنىش ئىمكانىيىتىچۇ يوق بولۇپ كېتىدۇ، بىر ئېغىز گەپ بىلەن. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، مەڭگۈ، ئەبەدۇل ئەبەد، داۋاملىق دەيدىغان مەڭگۈلۈكنى بىلدۈرىدىغان بىر تەلەپپۇز ئىشلەتمەپتۇ. مۇتلەق قويۇپتۇ دەيلى، ئەرەبچە نېمىسى بويىچە. نېمە دەپتۇ؟ ۋاللاھى بىللاھى ساڭا يېقىنداشلىق قىلمايمەن دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولىدۇ دەيدۇ. ۋاللاھى بىللاھى، مەن ساڭا يېقىنداشلىق قىلمايمەن. يېقىنداشلىق قىلمايدىغان ۋاقىت مۇددەتتىن كېيىن ئۆزىنىڭ ئاغزىدىن چىققان مۇتلەق قويۇپتۇ. قويغان بولسا، بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا يەنە ئوخشىمىغان پىكىر بار. ھەنىفىي مەزھەپنىڭكى پېشۋاسى بولغان ئىمام ئەزەم بۇ ئەبەدۇل ئەبەد بولىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا مەزھەپ ساھىبلىرى ئىمام ئەبى يۈسۈپ ۋە ئىمام مۇھەممەد قاتارلىق ئالىملىرىمىز، ياق، بۇ مۇۋەققەت شەكىلدە بولىدۇ. مەن ساڭا يېقىنداشلىق قىلمايمەن دەپ، ئاشۇنداق قىلىپ مۇددەت 4 ئاي توشقان قەدەر ئۇ ئادەم يېقىنداشلىق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم كاپپارەت بولىدۇ. كاپپارەت بولغاندىن كېيىن قەسەم چۈشىدۇ ھەم ئىلامۇ چۈشۈپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە ھېلىقى، يەنە يانىدۇ، يەنە تالاق بولىدۇ دېگەن گەپچۇ يوق دەپ مۇنداقچۇ قارايدۇ ئەمدى. بۇنىڭغا ئاساسەن، يەنى خەلقىمىزگە، يەنى ئەڭ ئاسان يول، بۇ ئىككى ئىمامنىڭكى يولى بولغاندىكىن، بىز بۇنى نېمە قىلىمىز؟ ئاساسىي جەھەتتىچۇ تەرجىھ قىلىمىز. شۇڭا بۇنداق گەپنى قىلغان ۋاقتىمىزدا، ۋاللاھى بىللاھى، مەن ساڭىچۇ يېقىنداشلىق قىلمايمەن، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەيمەن. ئەمدى دىلىدا دېسە، بىز بۇ يەردە ئاشۇ ئاچچىقى كېلىپ كېتىپ ئاغزى چىقالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھۆكۈم كەلمەيدۇ. بۇ يەردە بىز دەۋاتقان پەقەت ئاغزىدىن چىقىرىپ، ھەرىكىتى ئارقىلىق قىلىۋاتقان ئىشلارنىڭ ئۈستىدە توختىلىۋاتىمىز. بۇ ئەھكام دېگەنچۇ بۇ. بۇ قەلبكە ھېچقانداق ھۆكۈمچۇ چۈشمەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغان بولغاندىكىن، ئەگەر ئاشۇنداق دەپ ئاغزىدىن چىقىپ كېتىپ قېلىپ، ۋاللاھى بىللاھى مەن ساڭا يېقىنداشلىق قىلمايمەن دەپتۇ مۇتلەق گەپ. بۇ جىق ئەر-ئاياللىق ئىشلىرىدا بۇنداق ئىش بولمايدۇ دېگىلى بولمايدۇ. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئۇ ئادەم دەرھال ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئەبەدۇل ئەبەد بولمىغاندىن كېيىن، تەبىت مۇئەببەت بولمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن قەسەمنى بۇزۇپ، كاپپارەت بېرىپ، شۇنىڭ بىلەن دەرھال ئىشىنىچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ قەسەمنى نېمە ئۈچۈن بۇزىدۇ بۇ ئادەم؟ نېمە ئۈچۈن قەسەمنى بۇزىدۇ؟ مەن ۋاللاھى بىللاھى مەن ساڭا يېقىنداشلىق قىلمايمەن دەپتۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم دەرھال قەسىمىنى بۇزۇپ، 4 ئاي توشقۇچىلىك دەرھال يېنىش، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشچۇ كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئۆتۈپ كەتكەن بولسا قويۇۋېتىش كېرەك. ئەگەر ئۇ ئادەم قويۇۋېتىمەن دېگەن بولسا، چىرايلىق بىر شەكىلدە دېدۇق. نېمە ئۈچۈن قەسەم بۇ يەردە بۇزۇشچۇ، بۇ يەردە كېرەك بولىدۇ دېسە، چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە شۇنداق دېگەن. من حلف على يمين فوجد غيرها خيرا منها فليكفر عن يمينه وليأت الذي هو خير دېگەن. بىر ئادەم بىر ئىشقا قەسەم قىپتۇ. قەسەم قىلغاندىن كېيىن بۇ ئادەم شۇ قەسەم قىلغان ئىشنىڭكى باشقىسىنى شۇ قەسەم قىلغان ئىشتىن ياخشى دەپتۇ. يەنى قەسەم قىلغان ئىشتىن ئاشۇ ياخشىراق بىر ئىش باركەن، مەسىلەن، قىلمايمەن دەپتۇ. قىلمايمەن دېگەننىڭكى باشقىسى قىلىش ناھايىتى ياخشى ئىكەن. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆزىنىڭ قەسىمىنى دەرھال بۇزۇپ، قەسىمىگە كاپپارەت بەرسۇن. كاپپارەت بېرىپ، وليأت الذي هو خير، ئۇ ئادەمگە نىسبەتەن ئەڭ ياخشى بولغان نەرسىنى مانا كەلتۈرسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن بولغاندىكىن، مۇشۇ ھەدىسكە ئاساسەن مۇشۇنداق قەسەم قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم قەسىمىنى بۇزۇپ، 4 ئايغىچىلىك مانا كاپپارەت بېرىپ، ئۆزىنىڭكى چىرايلىق ھاياتىنىچۇ داۋاملاشتۇرۇش كېرەك. ئەمدى خوش، ئىلا 4 ئاي ۋە ئۇنىڭدىن يۇقىرى بولغان قەسەمنىڭكى ئۆزىنى بىز ئىلا دېدۇق. مانا ئىلاغا بېرىدىغان ھۆكۈمچۇ بۇ. بىرىنچىسى، 4 ئايغا نېمە قىلچە، 4 ئاي توشقانغا قەدەر يېنىپ، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، قەسىمىنى بۇزۇپ، كاپپارەت بېرىش. مانا بۇ. ئىككىنچىسى، شۇ 4 ئاي توشۇشالمىغانلا، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۇ ئايال بىلەن قايتىش نېمىسى بولمىسا، دەرھال تالىقىنىچۇ بېرىۋېتىپ، ئۇنى ئۇزارتىپ، داۋاملىق ئۇ خوتۇن ئەمەس، يا ئايال ئەمەس، ياكى باشقا بىر خېتىن ئېلىپ، باشقا بىر ئەرگە تېگىدىغان بۇنداق بىر ھالەتتە قىلمىغان بىر شەكىلدە قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، توغرا ئەمەس، بۇنداقچۇ قىلىش كېرەك. بۇنى ئىككى ھۆكۈم بۇ يەردىچۇ بولىدۇ ئەمدى. بۇ يەردىچۇ بولىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭكى ئۆزى قەسەم قىپتۇ، مەسىلەن، 4 ئايدىن تۆۋەن، مەسىلەن، 3 ئاي يېقىنداشچىلىق قىلمايمەن، يا 2 ئاي، يا 10 كۈن، يا 5 كۈن، يا 1 ھەپتە دېسە، بۇ ئىلا بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىلا بولمايدۇ. ئەگەر بىر ئادەم مۇنداق قەسەم قىپتۇ، ۋاللاھى بىللاھى ساڭا 1 ھەپتە يېقىنداشچىلىق قىلمايمەن، يەنى قانداق قىلىسەنكىن دەپتۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەسەم نېمە ئەمەس؟ ئىلا ئەمەس. چۈنكى ئۇ 4 ئاي ۋە 4 ئايدىن يۇقىرىچۇ بولمىغاندىكىن. ئۇنداق بولغاندىكىن، ئەگەر بۇ ئادەم ئاشۇ 1 ئاي يېقىنداشلىق قىلمايمەن دەۋولتۇرۇپ، 1 ھەپتە، 1 ئاي، مەسىلەن، نېمە قىپتۇ؟ يېقىنداشلىق قىلماپتۇ. قىلمىغان بولسا، ئۇ چاغدا كاپپارەتمۇ بەرمەيدۇ. چۈنكى ئۇ ئادەم قەسىمىگە ۋاپاچۇ قىلغان بولدى. مانا بۇنىڭدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مۇشۇ ئىلا مەسىلىسىدە بىر ئىشى بار. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بۇ قىلىقلىرىنى ساھابىلەر رىۋايەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى توققۇز ئايالى بولغان. شۇ ئايالنىڭ ئىچىدە بەزى بىر ئىشلارچۇ بولغانتى. بولغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاياللىرىغا، مەن 1 ئاي مەن سىزگە يېقىنداشلىق قىلمايمەن دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەسچىتنىڭكى ئۈستىدىكى ئۆيدە 1 ئايچۇ تۇرغان. 1 ئاي تۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە 1 ئاي دەپ قەسەم قىلغانتى-دە، 1 ئاي دەپ قەسەم قىلغاندىن كېيىن ساھابىلەر ھەممىسى ئۇقۇپ تۇردى. ۋاي، نېمە ئىش بوپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەزىلەر ۋاي قويۇۋېتىپتۇ دېگەن، يەنە بىرسى نېمە دېگەن، شۇ جىق بىر قانچە رىۋايەت بار. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام 29 كۈن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە چۈشىدۇ. چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلەر دەيدىكى، يا رەسۇلۇللا، سىلەر ئۆزلىرىنىڭكى ئاياللىرىغا 1 ئاي يېقىنداشلىق قىلمايمەن دەپتىلەر. بۈگۈن 29، ئەتە 30 بولىدۇ ئەمەسمۇ؟ ئاي دېگەن 30 كۈن بولىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. ئاي دېگەن 29 كۈنچە بولىدۇ. 30 كۈنلا بولىدىغان ئىشچۇ ئەمەس دېگەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى چوق قىلغان. مانا مۇشۇنداق 1 ئاي، 2 ئاي يا 3 ئاي، يەنى 4 ئايغىچىلىك بولمىغان، ئۇنىڭ تۆۋىنىدىكى، مەسىلەن، ھەپتە بولامدۇ، كۈن بولامدۇ، يا ئاي بولامدۇ، مۇشۇنداق قىلغان قەسەمنىڭكى ئۆزى بۇ ئىلا ئەمەس. ئىلا بولمىغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر بۇ ئادەمنىڭكى ئۆزى 10 كۈن يېقىنداشلىق قىلمايمەن دەپ، راست 10 كۈن يېقىنداشلىق قىلمىسا، قەسىمگە ۋاپا قىلغان بولىدۇ. قەسىمگە ۋاپا قىلغاندىكىن ئۇ ئادەم كاپپارەت يۈرۈش ۋاجىپ ئەمەس، ھېچقانداق بىر ئىشچۇ بولمايدۇ. يا 2 ئاي دەپتۇ، يا 3 ئاي دەپتۇ. بۇنىڭغا ۋاپا قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭ قەسىمىگە ۋاپا قىلغان بولدى، كاپپارەتمۇ ۋاجىپ ئەمەس. ئۇ چاغنىڭ ھېچقانداق بىر نەرسىچۇ بولمايدۇ. ئەمما بىز ئاۋايەتتە دېگەندەك، بۇ نېمەتكە ئىنكار قىلىشنىڭكى ئۆزى، نېمەتنى ئۇ چاغنىڭ ئۆزىگە قارىلاشنىڭكى ئۆزى بۇ توغرا بولمىغاندىكىن، ئاياللارنىڭكى ئېرىنىڭ ئۈستىدىكى ھەققىنى بەرمىگەندىكىن ئۇ ئادەم بۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھ ئۆتكەزگەن بولىدۇ. بۇنداق بىر ئىشنى بۇ ئادەمنىڭكى ئۆزى قەتئىيچۇ قىلماسلىقچۇ كېرەك. ئەمدى قەتئىي قىلماسلىق كېرەك. بۇنىڭدىن ساقلىنىش كېرەك. ئەمدى بۇ ئادەم ئەمدى ئايالىنىڭكى ئۆزىنى، مانا، ئەگەر يانغان بولسا، ئۇ چاغدا ئۆزى شۇنداق بولىدۇ، كاپپارەت بېرىپ، قەسىم بۇزۇلغاندىن كېيىن، ئۇ چاغدا مانا ئۆز ئىشىنى قىلىدۇ. ئەمما تالاق قىلغان بولسا، بۇ تالاقنىڭكى ئۆزىدە قانداق بولىدۇ دېسە، مانا تالاق ئۆتۈپ 4 ئايدىن كېيىن، مەسىلەن، ئۆزلۈكىدىن ئۇ ئادەم يا يېنىۋالدىم دېمەپتۇ، شاپ ئۆتۈپ كەتتى-دە. ئۆتۈپ كەتكەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى، بۇ ئايالنىڭكى ئۆزى يەنە شۇ 4 ئاي، ئەمدى ئۈچ ھەيز ئىددەت بولىدۇ ئەسلى. يەنە شۇ 4 ئايدىن كېيىنمۇ يەنە قايتا يەنە، ئۇ ئادەم يېقىن كەلمىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىددەت قانداق بولىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئالىملىرىمىزنىڭكى جۇمھۇر ئۆلىمالىرىمىز شۇ 4 ئايدىن كېيىن ئۇ ئادەم يېقىنداشلىق قىلماي قالغاندىن كېيىن، تەبىئىي ھالەتتە تالاق بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇ ئايال يەنە قايتىدىن ئۈچ ھەيز ئىددەتچۇ تۇتۇشچۇ كېرەك دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. ئىددەتنى باشقىدىن تۇتۇپ ئۈچ ھەيز ئىددەت توشقاندىن كېيىن، ئاندىن كېيىن 3 ئايگىچىلىك بولغان پۈتۈن چىقىپ پىقىملىرىنى ھەممىنى ئەرلەر قىلىپ بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئايال ئەرنىڭكى بۇ نىكاھى رەسمىي چىقىپ، ئۇ چاغدا ئۆزى باشقا ئەرگە تېگىۋالسىچۇ بولىدۇ. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، چاتاقچۇ يوق. ئەمدى بۇ ئىلانىڭكى ئۆزى، مانا بۇ قەسەم قىلىش دېدۇق. بىزدىكى ئالدىنقى دەرسىمىزدە، مەسىلەن، ئالدىنقى دەرسىمىزدە تەفۋىزۇ تالاق، يەنى بۇ تالاقنىڭكى بىر قىسمى ئەمدى ئىلانىڭكى ئۆزىمۇ شۇ تالاقنىڭكى بىر قىسمى بولغانلىقى ئۈچۈن شۇ تالاقنىڭكى دەرسنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە چىقىپ كېتىپ بارىمىز. مانا بۇ تالاق دېگەن ئەسلى ئەر كىشى ئۆزىنىڭكى ئاغزىغا قويۇۋېتىدىغان نەرسە تالاق بولىدۇ. بىز ئالدىنقى دەرسىمىزدە تەفۋىزۇ تالاق دېگەن مەزمۇندا توختالدۇق. يەنى ئەر كىشىنىڭ ئۆزىنىڭكى قولىدىكى، يەنى تالاق قىلىش ھەققىنى ئايال كىشىگە نىكاھ قىلىشتىن بۇرۇن، نىكاھ قىلغان ۋاقتى ئۆزىدە، نىكاھ قىلىپ بولغاندىن كېيىن بەرسە بولامدۇ، بولمامدۇ، بەرسىچۇ بولىدۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن خۇلئى دېگەننىڭكى ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەمدى دىھار، يەنى تالاقى دىھار دېگەن نېمە؟ بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى ئىلانىڭ ئۈستىدە توختالدۇق. ئەسلىدە دىھار، ئىلا، لىئان، بۇ ئۈچى بىر تەرەپتە ماڭىتى. بۇ يەردە ئەمدى بۇ ھېلىقى تەفۋىزۇ تالاق بىلەن خۇلئى ئەسلى تالاقنىڭكى ئاساسىي بىر قىسمىچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىلانىڭكى ئۆزى بۇ شەكىلدە بولىدۇ. بىر ئادەم مۇنداق دەپتۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا زىھاردا، مانا تالاق زىھار دەپ ئۆتتۇق. بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا، ئۆزىنىڭ ئايالىغا، يەنى ئەر كىشى ئۆزىنىڭ ئايالىغا دېگەن بولسا، سەن مېنىڭكى ئاپامنىڭ دۈمبىسىگە ئوخشايدىكەن دېگەن بولسا، ئۇ چاغدا تالاق زىھار بولىدۇ، يەنى. بۇ زىھار بولۇپ، بۇ مەزمۇندا توختالدۇق. ئۇ ئىش تۈگىدى ئۇ يەردە. ئەمدى ئۇ يەردە ئۇ ئادەمنىڭكى ئۆزى جەزمەن ئەر كىشى بولۇشى كېرەك، ئۇ دېگەن ئادەمنىڭكى ئۆزى، ئۇ ئادەم ئايال بولۇشى كېرەك. ئەمما سىرتتىكى ئايال بولمىغان بىر ئادەمنى، ۋاي سىلى دېگەن ئاپامغا ئوخشايدىكەنلا، دۈمبىسىگە ئوخشايدىكەنلا دەپتۇ. ياكى ئۇ ئەر كىشىدىن باشقا ھېلىقى ئايالنىڭكى ئېرىنىڭكى ئاچا-سىڭىللىرى ياكى ئاكا-ئۇكىلىرى دېگەنلىدەك، ۋاي ئاپىمىزغا ئوخشايدىكەن ما كېلىن، مايرا بابا دېسە، ئۇ زىھار بولمايدۇ. ئۇ زىھار بولمايدۇ. ئەمدى بۇ يەردە ئىلادا بىر مەسىلە بار ئەمدى. بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا شۇنداق دەپتۇ. ئەنتى ئەلەييە ھارامۇن. سەن ماڭا ھارام دەپتۇ. ئەسلى ھارام دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە تىلدا بىر قانچە گەپنى بىلدۈرىدىغان گەپ. بىر قانچە گەپنى بىلدۈرۈپ، ھارام دېگەن ھۆرمەت دېگەننى، ئۇلۇغ، كاتتا دېگەننى بىلدۈرىدۇ، ھەم ھارامنى بىلدۈرىدۇ. بىر ئادەم شۇنداق دەپتۇ ئۆزىنىڭ ئايالىغا، ۋاي، سەن ماڭا ھارام دەپتۇ. سەن ماڭا ھارام دېگەن گەپنىڭكى ئۆزىدە، ئەگەر ئۇ ئادەم شۇ دېگەن گەپتە، ۋاي ھارامى دەپتۇ، مەسىلەن، ئۇيغۇر تىلىدا بار، ۋاي ھارامدىن بولغان دەپتۇ ئايالىنى، يا ھارام دەپتۇ. ۋاي ھارامدىن بولغان، مەن سەن ماڭا ھارام دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ دېسە، بۇنداق گەپنى دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئەگەر تالاقنى نىيەت قىلغان بولسا، تالاق بولىدۇ. ئەگەر يالغانچىلىقنى نىيەت قىپتۇ ئادەم، يالغانچىلىقنى. مەن بۇنداق دەپ قويدۇم، يالغان دەپ قويدى بۇ گەپنى بۇ دەپ. چۈنكى ما ھارام دېگەن گەپنىڭ ئۆزى كىنايە ئەمدى. كىنايە بولغاندىن كېيىن ئۇ ئادەم نىيىتى نېمىنى ئىرادە قىلغان بولسا شۇ بولىدۇ ئەمدى. يالغانچى دېگەن يالغان بولىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى سەن ماڭا ھارام ياكى ھارامسەن دېگەن گەپتىن تەھرىمنى ئىرادە قىپتۇ. تەھرىمنى ئىرادە قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىلا بولىدۇ دەيدۇ. يەنە تەھرىم دېگەن، ھەي ھارامى، سەن ماڭا ھارام دېگەن گەپنىڭ ئۆزىدە، يەنى بۇ دەپ قويسا، ئۇ ئادەم ئايالىغا بۇ ئىلا بولىدۇ. ئىلا دېگەن يۇقىرىدا دېدۇق، ئاش شەكىلدە بولىدۇ. 4 ئايغىچىلىك ئۇ ئادەم مانا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، ئايال بىلەن قەسەم بۇزۇلدى، قەسەم بولىدۇ دەيدۇ. قەسەم بۇزۇلغان كاپپارەت بېرىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئىشنى داۋاملاشتۇرىدۇ. ئەگەر 4 ئايغىچە ئۇ ئادەم شۇ گەپنى دەپ قويۇپ، ئاشۇنداق قىلىۋەرگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە يانماي، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەي، يەنى ئۇ ئادەمنىڭكى ئايالى بۇ چاغنىڭ ئۆزىدە تالاقى بائىن بولۇپ كېتىدۇ. ئەمدى بۇنىڭدا ئەر كىشى شۇنداق دەپتۇ. ئاللا ھالال قىلغان نەرسىنىڭ ھەممىسى ماڭا ھارام. ياكى مۇسۇلمانلارنىڭ ھالال بولغان نەرسە ھەممىسى ماڭا ھارام دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ دېسە، مانا مۇشۇ گەپنى ئىشلەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى بۇ گەپنى ئىشلىتىش بىلەن، بۇ گەپنى ئىشلىتىش بىلەن، ئۇ ئادەمنىڭكى ئايالى بۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ؟ تالاقى بائىن بولۇپ كېتىدۇ دەيدۇ. تالاقى بائىن. يەنى تالاقى بائىن بولۇپ كېتىدۇ. يەنى ئاللا ماڭا ھالال قىلغان نەرسىنىڭ ھەممىسى ماڭا ھارام بولسۇن دەپتۇ. مۇسۇلمانلار ھالال دەپ قىلغان ھەممىسى ماڭا ھارام بولسۇن دەپ شۇ قاتاردا ئۆزىنىڭ ئايالىمۇ ھالال بولغان ئەمدى. بۇنىڭ بىلەن ئاندىكى بۇنى ئىچىگە ئالغاندىن كېيىن، ئەگەر مۇشۇ گەپنى بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىغا دەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئايالى بۇ يەردە تالاق بولۇپ كېتىدۇ. بۇنداق بىر گەپلەرنىڭكى ئۆزى دىققەت شۇ قىلىش كېرەك. بىز ئەمدى كاپپارەت دېدۇق. كاپپارەت دېگەن نېمە؟ مۇشۇ ئادەم مۇشۇ ئىشنى قىلىپ ئىلا قىلغان بولسا، 4 ئاي توشقان قەدەر دەرھال قەسىمىنى بۇزۇپ، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش كېرەك. بۇ ئارقىلىق ئۇ ئادەمنىڭ قەسىمى بۇزۇلدى. قەسەم بۇزۇلغاندىن كېيىن بۇ قەسەمنىڭكى كاپپارىتىنى ئېغىر گۇناھ بولغاندىن كېيىن، بۇ گۇناھنى يۇيۇش ئۈچۈن كاپپارەت بېرىش كېرەك. كاپپارەت دېگەن نېمە؟ قەسەمنىڭكى كاپپارىتى. قەسەمنىڭ كاپپارىتى بىر قۇل ئازاد قىلىش، ئەگەر ئىمكان بولسا ئۇ ئادەمنىڭ. ئەگەر بىر قۇل ئۇنىڭغا ئازاد قىلىش ئىمكان بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 10 مىسكىنگە يېمەك بېرىش ياكى كىيىم-كېچەكچۇ كىيدۈرۈش. ئەگەر بۇنىڭغىمۇ كۈچ يەتمەپتۇ. بۇنىڭغىمۇ كۈچ يەتمىگەن بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ يەردە نېمە قىلىش؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە روزا تۇتۇش. مانا 3 كۈن روزا تۇتۇش بولىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىكى بۇ قەسەمنىڭ كاپپارىتى بۇ يەردە تۈگىگەنچۇ بولىدۇ. بىزنىڭكى بۇ قېتىمقى مانا ئىلا ئۈستىدىكى بولغان دەرسىمىز مۇشۇ يەرگىچىلىك بولسۇن. ۋە يەنە بىر قاتار كۆرۈشكىچە ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.